دروت ءُ درہبات، شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتگ ات، وش ءُ دراہ سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم ءُ گڑتی مہ گندات ات۔ شرپمنداں، شما زانت کہ ما وتی یوٹیوب چینل ءِ وسیلگ ءَ زند ءِ جتا جتائیں پڑاں چہ سیادی داروکیں واجہاں گوں گپ ءُ تران کنیں۔ مرچی ما گوں یک انچیں واجہے ءَ نند ءُ نیاد کنگ ءَ ایں کہ واجہ ءِ سیادی گوں آرٹ ءُ فن ءُ اسکیچ، پینٹنگ ءُ آئی ءَ چہ است ایں۔ واجہ نندوک ءِ تربت ءِ کیچ ءِ سنگانی سر ءَ، آئی ءِ سرجمیں حال احوال ءَ ما چہ آئی ءِ جند ءَ جست کنیں۔ واجہ جان، ما ترا وش اتک گوشیں وتی مرچیگیں دیوان ءِ تہا۔ تو مئے چاروکاں، گوشداروکاں وتی یک پجارے بکن، تو کج ءِ نندوک ئے، چے ونتا، چے کنگ ءَ ئے؟ استاد، منی نام محمد جان ایں اور ما تربت ءِ سنگانی سر ءَ نندوک اوں۔ منا یعنی کہ دیریں آرٹ ءِ شوق ہست ایں، چہ کسانی ءَ چہ اے آرٹ منا گون ایں۔ صحیح۔ منا سک دیر ایں اور ما ہستی انو تقریباً 3-4 سال منا بی کہ ما پر کیل سینٹر ءَ، میوزیم کلچر سینٹر ءَ ما ادے کیلیگرافی سکھارینگا۔ اچھا، ماشاءاللہ، سکھارینگا۔ جی ہو، الحمدللہ اسٹوڈنٹ بھی ہستاں، میل ہستاں، فیمیل ہستاں۔ جوان۔ او من سک دیر میں سکھارینگا۔ جان، اولی رندا مطلب اے ما ترا جست کت کنیں کہ بچار ہر یک فیلڈ ءَ مردم رو، یک شوقی بی، سکینی بی، دگہ یکی ءَ چی سکی۔ منا یاد ہے کہ یک زمانگے کہ من تربت ءَ اتاں، 90 ءِ زمانگ ءَ یک آرٹسٹ پینٹرے است، عباس۔ جی ہاں، بالکل۔ آ کہ ہستیں اردو اسپیکنگ یا تربت ءَ ترا یاد بی۔ یاد ہے سر۔ تو کسی ءَ چہ سکتا، دربرتا، یا انچی کہ من نام گے عباس یا دگہ مردم کہ پیسرا بوتگاں یا بلوچ بوتگاں کہ آناں اودا آرٹ جوڑ کر، کئے کئے بوتگاں تو مئے چاروکاں گوشداروکاں واسطہ؟ ہستے مئے ٹیم ءَ کہ ما ٹیم ءَ سکتا بوتا اور زیادہ پنجابی بوتگاں۔ صحیح۔ پنجاب مردم بوتگاں اور ما یکے کر سکتا بوتا سلیم یوسف۔ کجام سال ءَ ترا یاد بی سر؟ اے سال تقریباً 2004 ءِ ٹیم ءَ۔ 2004۔ او، 2004 بوتا۔ ما ایشی کرا ہم چیزے سکتا بوتا، یعنی کہ ساری چی ما زانتا، منا شوق بوتا۔ صحیح۔ باز۔ پر ای کہ اتکگا اور ایشی چی ما کم و باز رہنمائی ما زرت و چیزی باز ما سکت۔ جوان۔ او پیریں مرد یا کماش یا بازیں استاد یا کیلیگرافی یا اور ایشی من آرٹ بھی سکارینت اور ساتھ ساتھ من ایشی کتاب وانگ ہم سکارینت گوں۔ واہ۔ اور من کتاب ہم ایشی بیار گوں من، یعنی کہ ایشی ٹیوشن بھی من وانینت۔ واہ۔ یعنی کہ مزن شریں استادی قابل۔ شریں آرٹ ءِ بابا، مطلب تو، مطلب ایک پہ شوق شتے، آئی کرا سکگا، یوسف، یوسف نام تئی؟ ہاں، یوسف سلیم۔ یوسف سلیم۔ یا کہ تو مطلب اے پکر کتگا کہ ما اے فیلڈ ءَ رواں، اے فیلڈ روزگار داں، نان داں، تو مطلب کجام چیز پکر کتا شتگ؟ اچھا، ما سر پہ شوق ءِ نیمگ ءَ شتگوں۔ منا شوق باز بوتا، یعنی کہ ما آ ٹیم ءَ منا زانت کہ زر ءِ منا ہمچی نہ بوتا، شوق نہ بوتا۔ صحیح۔ منا زیادہ اے ہستی فن ءِ شوق بوتا، آرٹ ءِ، کہ ما ہر چیزے دیستا، ما گوشتا ما اے جوڑ بکیں۔ جوان۔ او کیلیگرافی بوتا، آرٹ بوتا، وتی بلوچی مئے کلچر بوتگاں، ما بنائینتگاں۔ صحیح۔ مطلب تئی آرٹ ءِ انو کہ تو تربت ءَ تئی شاپ ءِ دکانے ہستیں باقاعدہ۔ جی ہو۔ اور تو اودا روزانہ نشتگے، ہمے دکان ءَ نشتگے، سکارینے یا کار کنے مردمانا؟ ما اودا زیادہ کار کئیں دکان ءَ، اگر چیزی اچ مردم چی کاراں تئی؟ تو مئے چاروکاں گوشداروکاں گوش، کجام وڑے چیز جوڑ کنے؟ منی زیادہ اودا دکان ءِ توکا ما ہستے بینر جوڑ کئیں، او نمبر پلیٹ جوڑ کئیں، سائن بورڈ آں۔ جان۔ ما جوڑش کئیں، گاڑیانی پلیٹ آں، موٹر سائیکلانی، ہمے سائن بورڈ وغیرہ ما شے جوڑ کت کئیں۔ صحیح۔ کسے چارٹ چیزی کاری ہم جوڑش کئیں۔ ایشا چہ ابید مطلب اسکیچ ہم جوڑ کنے؟ اسکیچ ہم جوڑ کئیں۔ اور قدرتی چو کہ نیچرل منظر و ندارگ استاں، اشاں جی ہاں، جوڑ کنے؟ بلوچی کلچر استاں سر، ما کدگ ہمے ما شے بنائیناں۔ صحیح، صحیح۔ اور لینڈ اسکیچ ہم۔ اے بچار لہتے چیزاں جدا جدا، آرٹ و یکیں آرٹ ہیں، بلے اے جدا جدا چیزاں کہ تو کیلیگرافی جوڑ کنے۔ ہاں۔ وہداں منا یاد ہے، ما کاشی قلم ءِ سرا لکھتا۔ جی ہاں۔ ورزش ما لکھتا نا۔ ما واسطہ لکھتا ہے۔ لو لکھتا، کاشی قلم لکھتا، ما اسکول ءِ زمانگا۔ بالکل سر۔ کیلیگرافی ءِ کہ وتی نام، منا وتی کاشی قلم یاد کے، وتی لو یاد کے تے۔ بالکل۔ کیلیگرافی ءِ وتی ریکوائرمنٹ و ضرورتاں، آئی ءِ قلم، پنسل و ہرچی استاں وتی۔ ہاں۔ بینر تو جوڑ کنے، آئی ءِ جدا یک کارے۔ بالکل۔ اور تو نمبر پلیٹ کسے جوڑ کنے، جدا کارے۔ ہاں، بالکل۔ اور تو اے اسکیچ و اے چیزاں تو مئے چاروکاں، گوشداروکاں کہ ہما کہ آرٹ ءِ شیدائیاں، ہما کہ فن ءَ سکگ لوٹاں، جی۔ ازم ءَ زانگ لوٹاں، ایشاں تو چونیا منیج کنے کہ کیلیگرافی ءِ واسطہ کجام کجام چیز کارمرز باں؟ ہاں۔ بینر وھدے تو جوڑ کنے کجام کارمرز باں؟ آرٹ جوڑ کنے، ندارگاں کہ کلرنگ کنے، آ کجام چیز باں اور اے دگہ چیزاں؟ ہاں۔ جی۔ جی سر، ایشی کہ ما اگاں کیلیگرافی سکاریناں بنیادی خطاطی ءَ، گڑا ما ہستیں کاش قلم ءَ زوریں ڈیلا۔ گونڈوے کہ مئے کرا سکگ ءَ کیت، ما شروع ڈیلا چہ آئی ءَ ابتدا کنیں، چہ الف و بی آں چہ تک۔ جان۔ یا ہمے حساب سکاریناں۔ جیسے کہ ما اگاں دکان ءَ بھی من اگاں بورڈے بنائینگ بو، سائن بورڈے۔ جی۔ گڑا ایشی ءَ چہ ما ہستیں پرگیزا بروشی گوشاں۔ چی گوشت؟ اردو توکا پرگیزا۔ پرگیزا۔ صحیح۔ ما ہمے آئی کہ مزنیں دمب ہما ما بلوچ گوشن ہمے لٹکی روبہ ءِ دمب، چہ ریشگوشک ءِ دمب۔ ہاں۔ ہمے چیز استعمال بی اور اے دگہ بونڈے لگتا دارے۔ صحیح۔ ہمے چیز است سائن بورڈ ءِ واسطہ استعمال بی۔ اور سیمی ایش کہ بینر ہیں۔ تو جست کتگ ءَ بینر ءِ واسطہ دگہ یک برشے کیت، ما بینر ءِ برشے گوشاں، آئی ءِ سر گڑا کمو ڈڈ ایں۔ ما ایر بینر ءِ برش گوشاں، است واٹر کلر سر چلی، بینر ءِ بنانے کے واسطہ۔ ہاں، بلے، واٹر کلر سر چلی۔ ہاں، جی ہاں۔ صحیح۔ اور ترا گیشتر کار کجام گیشتر تئی واسطہ آسانی بی، ترا وشتر بی، کیلیگرافی، بینر ءِ سرا نبشتہ کنگ یا کہ نمبر پلیٹ و ایدگہ چیزانی یا ندارگ و اسکیچ؟ منا زیادہ کیلیگرافی زیادہ پسند ہے۔ صحیح۔ کیلیگرافی منا زیادہ پسند ہے اور منا ندارگ بھی وش، ما باز جوڑ کتا، بلے یعنی کہ ندارگ چہ انچیں منا کیلیگرافی سک دوست بی۔ گیشتر ترا دوست بی۔ اچھا، بلوچستان ما گندگا کہ لہتے وہدے نمائش عکسی بوگا ہاں اور جتا جتا دمگاں پیش دارگ بوگا ہاں۔ تو کجے کجے نمائشاں ایگزیبیشن بار زرتا؟ ما ہستے میں کیچ ءِ توکا بوتا اور گوادر ءِ توکا ہم بوتگاں۔ صحیح۔ بار زرتا اور مندے ءِ توکا ہم بوتا، من شتگوں اور کوئٹہ من جند نہ شتا، بلے من تی آرٹانا راہ داتا، اے نمائشاں توکا منی ایر بوتگاں۔ صحیح۔ اے پینٹنگ۔ اے آرٹاں تئیگاں شرمندہ ما جان ءِ، محمد جان ءِ آرٹاں شما ہمے اسکرین ءَ دیست کت کن ئے، من شمارا پیش دارگا انت کہ اسکرین ءِ پشت ءَ آرٹ چلگا۔ المی ءَ مئے کہ ہما آرٹسٹ آں، ازمکار آں، آہانی دلبڈی ءِ واسطہ ما اے کت کنیں کہ آہانی آرٹاں بزوریں، آہاناں دلبڈی بدییں۔ و آہانی کہ نمائش باں، آہانی پروگرام باں، آہانی توکا بہر بزوریں، ہر کس کہ ہما دمگا نشتہ۔ بلے مستریں کار اش انت کہ آ چہ شما دگہ چیزے طلبا نہ کنگا۔ مئے آرٹسٹ، مئے ازمکار چہ ما چہ دگہ چیزے نہ لوٹگا۔ آ وتی دلبڈی ءَ لوٹگا۔ او اگاں بوت کت کن کہ مارا آہانی آرٹ اگاں دوست باں، من فورس نہ کناں، اگاں دوست باں، المی ءَ کہ آ بلوچستان ءِ ندارگاں پیش داراں، جوانیں وڑے ءَ کہ است چے کناں، ما آناں بزوریں۔ جان، وہدے کہ اے آرٹ نمائش باں بوتگاں کوئٹہ ءَ تربت ءَ، گڑا ادا چنچو مطلب شمارا، مطلب یک فائدگے رستہ کہ شمئے آرٹ بہا بوتگاں یا مردمان اشکا زبانی کلامی گپ جت ءَ شتگاں؟ ایشی کہ باز مردم سر چارتگاں، مئے پینٹنگ کہ چارتگاں، مئے آرٹانا مارا دلبڈی داتا، مئے واسطہ ہمے بلاہیں گپے بوتہ، شرپے بوتہ کہ چارتگ انت مارا دلبڈی داتا۔ اور باز ہمے آرٹ زرتگاں ہم مارا دلبڈی رستا۔ عموماً یک چونیں یک آرٹ ہے، آرٹ ءِ قیمت نہیں۔ جی۔ ڈنی دنیا ءِ توکا یک فریم یہ کہ آرٹ جوڑ بی ہا ہزارانی ڈالر حساب ءَ بہا بی۔ جی۔ چونکہ مئے کرا بزگی، لاچاری، گژن، بازیں چیز ہستاں، مردم افورڈ کت نہ کناں۔ بلے پدا ہم منی چاروک اگاں یکے باندا تئی گوما حال احوال بکاں و آئی ءَ یک اسکیچے جوڑ کنگی ایں، آرٹ، عموماً شما اشانی نیاد چچو بستا نارملی؟ نارملی سر ما بستا 25,000، 20,000۔ 20,000، 15، ہاں جی۔ بلے۔ 10، ہمے درمیان ءَ بستا کہ کسے زرتش بکن۔ زرتش بکن۔ جی۔ انو ما اشکتا کہ تربت ءَ پروگرام اش میں بوگا ہے۔ جی۔ ایشی بابت ءَ بگوش کہ چی بوگا ہے پروگرام؟ سر، سر، ایشی کہ ما ہستیں 13، 14 نومبر ءَ کیچ کمپلیکس سینٹر تربت ءَ ما یک کیلیگرافی نمائش کنگا اوں۔ واہ، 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 واہ۔ جی ہو، ما وتی قوم و راج ءَ را ہمے پیغام دیگ لوٹیں کہ بیا انت منی آرٹاں کیلیگرافیاں بچاراں و من یعنی کہ دلبڈی بدیاں مارا، یعنی کہ من سکین رسی۔ مئے گیشتر شرپندیں چاروکاں، شما گیشتر زانے کہ کیلیگرافی چی ہے، اے وانندگیں زمانگے، علم و زانش زمانگے، بلے ہما مردم کہ آہاں گوں آرٹ ءَ نزیکی، کیلیگرافی وشکتی۔ شما دیستہ کہ فریمانی توکا اللہ ءِ نام باز زیبداری ءِ گوما نبیسگ بوتگ۔ یک آیاتے باز زیبداری ءَ نبشتہ کنگ بوتہ، مردمی ءِ نامے نبشتہ کنگ بوتہ، یا چیزے ءِ جاگہے ءِ نام، اے وشکتی اصل ءَ گوں باز زیباہیں رنگاں گوں آئی ءَ زیبا کنگ بی و پدا فریمانی توکا ایر کنگ بی۔ تو اے کیچا کہ 13، 14 نومبر ءَ کہ اے مراگش بوگا ایں، کیلیگرافی آرٹ، کیلیگرافی نمائش، منی ہیالا اے کیچ ءِ تربت ءِ اولی دیوان ایں۔ اولی مراگش ایں کہ ادا کیلیگرافی ءِ نمائش بوگا ایں۔ چدو پیسر کیچ ءِ توکا آرٹ ءِ دگہ چیزانی نمائش بوتگ، بلے کیلیگرافی ءِ نمائش منی تاریخ ءِ توکا نیست و من ندیستا۔ شما المی ایشی توکا بہر بزورے۔ محمد جان، دگہ یک جستے ما اے چتو کت کنیں کہ مئے کرا گیشتر آرٹسٹ ءَ گشندہ بہ باں، فنکار بہ باں، آ گیشتر زنگا جناں کہ آناں روزگار نے، آناں کار نہ رسی، بزگی ایں، بلوچستان ایں۔ گڑا شمے گوما، ما یک چیزے کریکٹ کناں کہ اے پروگرام کہ بوگا ایں دسمبر، 13، 14 دسمبر ءَ بوگا ایں، شما ایشی توکا بہر بزور ایں، یعنی کہ محمد جان ءِ ما پروگرام ءِ نو آرٹ ءِ نمائشانی کسنے گپ جتگا۔ کہ ما ہمے گوشگا اتاں کہ مئے گشندہ بہ باں، ازمکار بہ باں، آ گیشتر زنگا جناں۔ بے روزگاری واقعی است ایں۔ گڑا شمے گوما کہ اے است ایں کہ شمارا اے کہ آرٹ ایں، شمے معاش ءِ لاپ ءِ جیڑہ ءَ یک حدے ءَ تاکہ کمک کنگا شمارا؟ جی ہو۔ ہاں۔ جی ہو سر، منی ذرا دکان ءَ ما انگو آنگو رکیں ٹوک ٹاکی، بلے آرٹ یعنی کہ آ حساب ءَ چو زورگ نہ باں، جیسا کہ اگر نمائشی چیزی بی گڑا مارا زورنت ایش، یعنی کہ اے حساب ءَ گڑا مئے آرٹ انچو ایراں۔ مطلب انچو دکان ءَ مردم نیاں، نزور۔ نہ، اے حساب ءَ نزور انت ایش۔ صحیح۔ تئی دکان ءِ لوکیشن تربت ءَ اگاں کسے آہگ لوٹی یا کسے ءَ نمبر پلیٹ جوڑ کنگی ایں، کسے ءَ اگاں وتی اسکیچ جوڑ کنگی ایں، وتی عکسے جوڑ کنگی ایں، آ کجا لوکیشن ءَ تو کم گوشت سر، منی دکان لوکیشن ایش کہ شاپور ہوٹل ءِ ہم پشتی نیمگی آغا خان لیبارٹری دیما۔ آغا خان لیبارٹری دیما۔ لیبارٹری دیما ایں، او جان آرٹسٹ۔ صحیح، جان آرٹسٹ۔ ترا گیشتر محمد جان نام زاناں یا اگاں نا جان آرٹسٹ؟ منا سر زیادہ جان ءِ سرا زاننت۔ ما اگاں کسے محمد جان بوشی یا محمد جان بوشی گڑا من نزاناں۔ تو بلوچانی جان ئے۔ جی ہاں، جان گوشاں گڑا من دوست زاننت۔ صحیح، صحیح۔ اے شریں گپے۔ تو انو کسے تئی کرا گڑا تو کہ من میوزیم ءَ، کیچ میوزیم ءَ سکارینگاں، دربرائینگاں۔ جی۔ اودا تئی کرا چچو اسٹوڈنٹ آں؟ انو منی کرا تقریباً 14، 15 باں۔ اے شمارا فیس ہی دیاں یا نا؟ اے سر مارا فیس دینت۔ فیس کسانی، فیس باز ہے کم؟ کسانی فیس ما ایر کتا، ایڈمیشن ما فیس گریں 1000 روپی، باقی ماہانہ منتھلی 500 روپیہ۔ اچھا، باز کم ہے۔ بایدے کہ استیں اسٹوڈنٹ بیاہاں، بایدے بسکاں۔ چی سکارینگا ہے اودا شما؟ ما سر اودے میسی کیلیگرافی ما خطاطی۔ خطاطی جی۔ او، ما خطانی بارہ سمجھانا، جیسا کہ الف پہ چچو خطاں، بی ءَ چچو خطاں، جیسے کہ الف پہ مطلب اش کہ سے خط بی، بی ءِ لمبائی یعنی کہ وزن بی کشے۔ صحیح۔ نو خط ءِ توکا کہتے ہیں، ہفت ءِ توکا کہتے ہیں۔ ہاں، صحیح۔ اور ہمیں حساب بی ہستے، کسانیں بی ہستے، پنچ خط ءِ توکا کہتے ہیں۔ صحیح۔ ما ہمیں حساب یعنی کہ مانے بنیادی خطاں ہمیں حساب گوشاں کہ دیما روان بی۔ انو کمپیوٹر زمانگ ءِ، کمپوزنگ ءِ زمانگ ءِ، اور مردم کہ استیں کمپیوٹر ءَ گوں دلگوشاں۔ گڑا شما مارگ کہ اے خطاطی ءِ انگت ءَ ارزشت وتی جاگہ ءَ ہستیں، برجاہیں؟ جی ہو۔ تو مئے دل ءِ توکا ہستیں۔ آ کمپیوٹر اچ وڑا وش ہستیں، بلے مئے دل ءِ توکا مئے وتی فن ہستیں، مئے فن ہستیں۔ صحیح، صحیح، صحیح۔ گڑا انو شمئے دیما، تئی دیما، جان ءِ دیما، مم جان ءِ دیما، مستریں جنجال، جیڑہ چی آں شمئے آرٹ ءِ واسطہ، ایشی ءِ دیما برگ ءِ واسطہ؟ کجام کجام جیڑہاں کہ آ بوگ لوٹاں، آہاں راج بکاں، آہاں کہ استیں ہما متعلقہ ادارہ آں آ بکناں، تو چے گوشگ لوٹے بابت؟ اے بارہ چہ ادارہ بھی ہستے کہ مارا دیما سپورٹ بکاں۔ یعنی کہ ترا ما یا آرٹسٹ میں، یعنی کہ بلوچستان توکا، مکران توکا آرٹسٹ سک بازیں۔ صحیح۔ بعد میں سرکار میں گنا مارا انچیں سپورٹ بداں، مارا انچیں چیزی بکاں کہ میں دیمروئی واسطہ ما دیما ما برواں۔ صحیح۔ چی بوگ لوٹی، مطلب آرٹ سینٹر بوگ لوٹا یا نمائش بوگ لوٹا؟ آرٹ سینٹر ہم جوڑ بہ بی اور یونیورسٹیانی توکا ہم آرٹ وانگ بہ بنت، وانینگ بہ بنتیں۔ صحیح۔ آرٹ کے ٹیچر بہ بنتیں۔ صحیح۔ یونیورسٹی توکا اور کلچر جوڑ بہ بنت کہ یعنی کہ بلوچ قوم ای چیزا را بزاں کہ یعنی کہ آرٹ است دنیا توکا ہم بہ سکاں۔ تو وت ونتا چی ونتا؟ ما سر ونتا چونی میٹرک پاس کتا، صحیح۔ بلے ایشی چہ بعد ما پہ نہ ونتا۔ تئی مطلب کماش است و حیات چی کا؟ جی ہو، آ سر انو فی الحال روزگار نہ ایں، ہاں۔ بلے ساری وقتا روزگار بوتا، لوکل گورنمنٹ بوتا، چپراسی بوتا۔ چنچو برات ئے شما؟ ما ہستیں سے برات ایں۔ آ وانگا ہاں، روزگار کناں، کار کناں؟ آ وتی انچیں روزگاری کنگا کسانیں۔ یکے فریج ءِ دکان کاراں، یکے میکینک ءِ کاراں۔ صحیح، صحیح۔ تو سور سانگ منی یلہ کتا، جی تو ہاں۔ تئی کہ استیں زندمان، لائف، تئی روزگار ہمیں تئی کسانکیں دکان ایں، تئی ہمیں آرٹ۔ بالکل سر۔ اے باز، منا باز وشی بوگا ایں کہ مرچاں مکران ءَ کیچ ءِ توکا شما ہمے مارے منی یلہ گپا کہ چہ آدگہ جاگہ، آدگہ بیلٹا منی یلہ انچو پروگرام، انچو آرٹ ءِ چیز بوگا نہ، انچو کہ مکران ءَ بوگا۔ بالکل اے سر، شمئے واسطہ وشیں گپے منی یلہ۔ بلائیں سر وشیں گپے، ما ایشی ماریں۔ ہاں۔ ما ایشی واسطہ چارتا، یعنی کہ مئے ملک ءِ توکا، کیچ ءِ توکا باز آرٹ دیما شتا۔ صحیح، صحیح۔ تئی ما جان، امام جان، تئی باز منتوار ایں کہ تو مارا وتی قیمتی وہدا چہ وہد دات۔ اور ما تئی آرٹاں وہد وہد سرا پیش داران ایں، چاروکاں، وتی گوشداروکاں، آ کہ استیں تئی آرٹاں گندگا ہاں۔ امام جان ءَ وتی کہ استیں ایڈریس، ڈس و نشان شمارا گوشت، اگاں شما کیچ ءِ نزیک گورا ئے، تو اگاں شمارا دربرگی ایں آرٹ، کیلیگرافی دربرگی ایں، شما امام جان ءِ کرا برو ئے، المی جان پینٹر نامدار ایں۔ او اگاں شمارا چیزے نمبر پلیٹ اے یا بینر اے یا دگہ چیزے جوڑ کنگی ایں، تو مئے آرٹسٹانی کمکانی، ازمکارانی ما پدا گوشاں کہ کمک ہمیش کہ ما آناں دلبڈی بدیں۔ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت، آؤکیں مراگشے ءَ پاکیں آوان ءَ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔